السلام عليكم ورحمة الله تعالى وبركاته، والصلاة والسلام على أشرف المرسلين. مرحبا بكم تلاميذ السنة الثالثة من التعليم المتوسط. في هذا الفيديو إن شاء الله كما تلاحظون لليفر دو troisième année moyenne français راح نحل لكم إن شاء الله une production تاع la page 86 87 et 88. هي 86 هذه 87 أخيرا 88. يعني في هذا البروجي الآخر اللي نورمالمون تعدلوه مع زملائكم يطلبوا منكم انكم ديروا une production لا ريديجي او بروبر، يعني تكتبوها في البروبر في ورقة نظيفة. إذا هنا حكاية عمر لبتي عمر مع الفدائيات كما تلاحظون هنا سيت اون بون ديسيني. فحكاية بتي عمر راح يدير ميسيون مع الفدائيات هذوما اللي متنكرين في لباس أو في الزي الفرنسي. إذا هل هذه المهمة ستنجح أم لا في هذه لا بوند ديسيني؟ إذا واش يطلبوا منا هنا أن نريديجيو اون برودكسيون إكريت حسب هذه الصور، ويطلبوا منا أن نوتيليزيو troisième personne soit au singulier féminin ou bien masculin ولا في البلوريال. اوكي féminin ou bien masculin، ما طلبوش منا، المهم troisième personne. تاني حاجة لازم نديكيو لو طون، يعني نبينو الوقت متى صرا هذا ليفينمون. ثم لازمتنا في الغيسي هذا on utilise les temps تاع l'imparfait le passé simple et le plus que parfait، خاطر ماكش ليفينمون صرا في وقت الثورة. ثم قالك لازم نحترم في هذه لا برودكسيون، يعني لو ديبي لو ديرولمون اي لا فان، c'est-à-dire l'introduction le développement et la conclusion. اوكي نروحوا الان ننتجو لا برودكسيون مع بعضنا ان شاء الله. جمري بيان تلاميذ السنة الثالثة من التعليم المتوسط تعجبكم تنال رضاكم إن شاء الله. إذا قبل ما نبدأ صلوا على المصطفى الحبيب، اللهم صل وسلم على سيدنا محمد. إذا voici la production écrite، نقراها لكم. إذا حسب الصور الموجودة في الكتاب في صفحة 86. Nous sommes en 1957. وعلى كتبت 57 باسكو في لاباج ما قلتها لكمش قبيله، في لاباج 88 هنا في هذه لاباج باسكو تبعت لها يقولون لازم الاستوار هذايا ولا ليفينمون هيستوريك هذا يكون جرى، يعني جرات الحادثة هذه في وقت ما بين 54 62، يعني 1954 و 1962. إذا اخترت أنا لا دات تاع 1957. نكمل نقرأ. إذا nous sommes en 1957، يعني في وقت الثورة. Ce matin, petit Omar devait ouvrir la route et la sécuriser à 3 jeunes فدائيات. إذا نحن في سنة 1957 ميلادي. إذا فيها في الصباح وفي هذا الصباح عمر الصغير لابد عليه أنه يليبيري ويضمن أو يأمن طريق للفتيات أو الفدائيات 3. دونك عنده هنا مهمة، هذه المهمة تاع عمر لبتي عمر، أنه لازم يليبيري طريق للفتيات 3. إذا il descendit la rue pour vérifier qu'elle est libre. إذا نزل إلى الطريق لكي يشاهد إذا كان الطريق يعني فارغ يساعدهم على المرور أم لا. هنا soudain il rencontra une patrouille، كاين هنا نقطة. Soudain, il rencontra une patrouille française de 3 soldats. إذن فجأة ماذا لاحظ هنا؟ لاحظ أن مجموعة من الفرنسيين، يعني من العسكر الفرنسي، متكون من 3 عساكر. Il eut très peur. هذا سي لو باسي سامبل. إذن كان خائف جدا. Les 3 filles
allez forcément les croiser. إذا هنا على باله باللي الفدائيات الثلاثة رايحين يتلاقوا بهؤلاء العساكر. بتي عمر devait agir. إذا في هذا الوقت لازم عمر إنه يلقى حل، لازم ياخد موقف، لأنه هو المسؤول باش يشوف لهم إذا كان طريق آمن أم لا. هذه هي لا ميسيون تاع بتي عمر. une idée germant dans sa tête. إذن في هذه اللحظة جاءته فكرة في رأسه. Il dirigea vers ses amis dans le quartier et leur disait que 3 Européennes vont passer par la rue et qu'il devait leur faire peur. Ok? إذن نعاود نقراها. Il dirigea vers ses amis dans le quartier et leur disait que 3 Européennes vont passer par la rue et qu'il devait leur faire peur. إذن اتجه نحو أصدقاء الحي، أصدقاؤه الحي، وطلب منهم أو قال لهم بأن هناك 3 فتيات أوروبيات ستمر على من الشارع وعليكم أن تخيفوهم، يعني لابد أنهم يقوموا بإخافتهم، يعني لمساعدته. Donc, quand les filles arrivaient au niveau des garçons, ils commencèrent à scander vive l'Algérie. إذن عندما وصلت الفتيات أمام الأطفال، إذن راحوا هؤلاء الأطفال بدأوا يقولون تحيا الجزائر لإخافتهم، لخوفهم عفوا، أو لإخافتهم، لأنهم في ميزهم أنهم أوروبيات. لي سولدا هنا عندما شافوا هذاك المشهد، لي سولدا accourir au secours des jeunes femmes ou les fausses, bien يعني نقولوا ou bien les fausses européennes qui continuèrent leur chemin. إذن في تلك اللحظة لي سولدا يعني العسكر الفرنسي راحوا يجريوا باش يصوفيو أو ينقذوا هؤلاء الفتيات اللي كانوا متنكرين في الزي الأوروبي. وهكذا هؤلاء الفتيات أو اللواتي أنهينا طريقهم، يعني راحوا يكملوا في مشوارهم. Après avoir accompagné sa mission, après avoir accompli, elle هنا c'est un elle, ok? Après avoir accompli, donc elle هنا هذا c'est un et. Donc après avoir accompli sa mission، يعني بعد ما أنهى المهمة تاعو، يعني نحكيو هنا على بتي عمر. بتي عمر rejoint ou bien rejoignit في الباسي سامبل ses amis. إذن بعد ما كمل المهمة تاعو راح التقى بأصدقائه أو أصدقاء الحي. أكي il confia هنا تاني le passé simple son stratagème ou bien sa ruse، نقول son stratagème ou bien sa ruse يعني حيلة. Puis il leur a pris un chant patriotique موطني. إذن بعد ما تلاقى بأصدقاء الحي قال لهم، يعني حكى لهم بحكاية السر أو الحيلة التي قام بها لإنقاذ أو لحل مشوار أو طريق لهؤلاء الفدائيات أو لمساعدتهم على المرور من ذلك الطريق. ثم أخذ ينشد لهم النشيد الوطني موطني. إذن كل نعرفوا النشيد الوطني موطني. إذن هكذا يعني كنا utiliser bien sûr voilà la troisième personne، عندنا il au singulier وعندنا il au pluriel، وعندنا قلنا le passé simple voilà، عندنا l'imparfait aller descendez، ok، وعندنا قلنا le passé simple rejoignit voilà، confia.
Il y a plusieurs المهم. On a la troisième personne. On a utilisé la troisième personne du singulier et au pluriel. Vous pouvez même remplacer les filles par elles. Pour les jeunes femmes, non? Voilà la troisième personne au féminin, elle. Ok, c'est-à-dire la rue. Non? Il descendit la rue pour vérifier qu'elle. C'est-à-dire l'argent, la rue. Ok? Donc, كملنا la production écrite. J'espère تلاميذ السنة الثالثة من التعليم المتوسط عجبتكم هذه la production. إلى موضوع آخر إن شاء الله. أترككم في رعاية الله وحفظه وأقول لكم سلام.